يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ او ایمانداراں! بے شک بازینے چہ عالماں و چہ درویشاں ورنت مردمانی مالاں ناحقا و منع کننت چہ اللہ ءِ راہا۔ و آ مردم کہ مچ کننت و ایر کننت تلاہ و نگرہ و آئیا خرچ نکننت ماں اللہ ءِ راہا، گڑا آیاں مژدہ بدئے تورینوکیں عذابے ءِ۔ احبار یہودیانی عالماں گوشنت و رہبان نصارایانی صوفی و درویشاں گوشنت و اشانی عالماں قسیسین گوشنت۔ لوٹ ادا چہ بدیں عالم و گمراہیں صوفیاں ترسینگیں کہ آ ہشکا زر ءِ لالچا مردماں ردیں راہانی سوج و سرا کننت کہ آ راہ چہ قرآن و سنت ءِ راہا رد انت۔ چون وش گوشتگ عبداللہ ابن المبارک رحمہ اللہ، وهل أفسد الدين إلا الملوك وأحبار السوء ورهبانها، کہ دین ءِ ہراب کنوک و تاوان دیوک سے پیمیں مردم انت، حاکم، بدیں عالم و درویش۔ گیشتریں مردم ہمشانی رندگیری کنوک انت، وہدے کہ اے بدراہ و بدکرد بنت، گڑا ظاہر انت کہ عوام و جاہل ہوں بدراہ بنت۔ ہر آ مردم لوٹیت کہ چہ اے بدراہیں عالم و گمراہیں صوفیانی گمراہیاں دیر بہ بی، گڑا آ قرآن و حدیث ءِ وانگ و زانگ ءَ وت سرا الم بکن۔ اگاں نہ، آ الما چہ وتی نزانتی ءِ سببا اے لاپ پرستیں و گمراہیں ملا و درویشانی گمراہیانی شکار بی۔ اے آیت ہما ملا و درویشانی سرا پہکا پہک راست بیت کہ آ تعویذ و دگہ ہنچیں بدعتی کارانی تہا سرچیراں ہشکا زر کٹگ ءِ ہاترا۔ حقیقتا آیانی اے کاراں چہ قرآن و حدیث ءَ ہچ پیمیں ثبوت نے۔ اے پیمیں ملا ہژیار بہ بنت کہ اے زر قیامتا پہ آیاں آس بنت و آیاں سوچاں۔